Okay. Comme autre bar de Sony program ou Kani doctorat à pal tabahlu ou ab studio tabahlu de soua lomi comme tu as fait one mis capital hawan akhina za hazna yo hada hada programatiu c'est na lomo hani bzaaba na weibo ntay weibo weibo hanu kalana si እንታዩ አመጣጡ አፋውሱ ሁሉ ብዝብል ፕሮግራም ተታይዞ እዚ ኻምስቲ ናይ ተዛሐለፈ ብዛዕባ ናይ ካሶ ወይ ማላሪያ ኢልና ንዘራረው ሉዝ ነበርና ብዙሓት ሰባትና ወይቦ ይወስዱ ስለዝነበሩ ብዛዕብኡ ንምዝረራብ እዩ ቅድሚ ምጅማረይ ሓውና ካፒቶል ክብሎ ዝደሊ ነገር ድሕር ኣሎ ኮይኑ ኢዱ የልዕለለይ እሞ ንሱ እውን ንኽዛረብ ኣነ እውን ብኣኽብረት ዕድሞ ካፒቶል ይሕር ኣለካ ኮይኑ የንሓ ወይ ቀፅል ቀፅል ዳ ኣለኹ ምሳኻ ሞ ከም ወትሩ ከምዚ ኢልና ናብ ፓል ንክንዛረብ ኣብ ሃገርና እውን ኣብ እስቱድዮታት ኮይኖም ንክዛረቡ ንዘፍቀዱልና ኩሎም ስዋኣት ኩሎም ቁሱላት ውግኣት ስንኩላን ክብሪን መጎስ ንዓቶም ይብፅሓዮም እዚ ክብሪ ዝናቶም ክብሪ እዩ ስለዚ እቲ ዘይርሳዕ ምስዋቶምን ምውጋእቶምን መቕሰልቶምን ስለዝኾነ ኣብዛ ሰዓት እዚኣ ከዓኒ ንዓቶም ክዝክርን ክኽብርን ከዓኒ ግዴታ እዩ ስለዚ ምስ ከዓ ወሲኸ ምስ ኩሎም ቶም እግረኛ ሓኻይም ዝነበሩን ናይ ገጠር ዝነበሩን ብሙሉኦም ከዓኒ ንተሰውኡ ብሙሉኦም ከዓ ክብሪ ይብፅሓዮም ምብል እቶም ኣብ ዘለኹም ኩልኹም ከዓኒ ክቡር ሰላምታይ ካ ይብፃሕኩም ናይ ሎሚ ዘረባና ብዛዕባ ናይ ወይቦ እዩ ንእሽተይ ከለኹ ዝከረኒ ጎርቤትና ነይሮም ሓደ ሰብኣይ ሕጂ ኣደይ ምስ ኣቦይ ክትዛረብ ከላ ማለት እዩ ኣቦዮም ኣነስ ጥዒምዎም ፈረንጂ መሲሎም በቃ ዓረብ መሲሎም ቀይሖም ከብዲ ኸማና ውፅኦም ኢላ ትዛረበ ተቕብል ኣቢሉ ኣቦይ ከዓኒ ምሽኪ ናይ መዓልቱ ኣኺላ ማለት እያ ንድሕር ከምዚ ኮይኑ ስቁኑዕ ኣይኮነን ሕጂ ንዓይ ተዋቕዒ ነይሩ ዝዘራርባ እዚ ብሓደ ወገን ከመይ ኢሎም ጥዒምዎም ቀይሖም ዓረብ መሲሎም ክበሃል ከሎ በቲ ሓደ ወገን ከዓኒ ዕድሚኦም ኣኺል እዩ ክበሃል ከሎ ኣይርዳእካኒ ድሓር ግን ምስ ረኣኻዮ ሰንበብካዮ ሰፅናዕካዮ ግን እቲ ኩነታት ኣይናይ ቁኑዕ ከም ምዃኑ ይርዳእካ ማለት እዩ ብዛዕባ ወይቦ ክንዛረብ እንድሕር ኮይና እቲ ብናይ ቋንቋ እንግሊሽ ክንፈልጦ ንኽእል ንኸውን እሱ ከዓኒ ጃውንዲስ ተባሂሉ ይፅዋዕ እዚ ቃል እዚ ካብ እንግሊሽ ድመፅእ ቃል ኣይኮነን እዚ ካብ ናይ ፈረንሳይ ጃውን ድብሉ ዝተባህለ ዝመፀ እዩ ብጫ ዝብል ትርጉም ካ ኣለዎ እምበር ናይ እንግሊሽ እንታሽሙ ይኮነን ቃል ኣይኮነን ድመፀ ፈረንሳውያን ግን ከምዚ ጃው ንብልዎ ብኡካ ብጫ ማለት እዩ ብጫ ኮይኑ ንማለት እዩ ወይ ከዓኒ ካብ ናይ ግሪካውያን ከዓ ድመፀ ከዓ ኢክተሩስ ዝብል ከዓኒ ቃል ከዓ ኩሉ ሻዕ ኣብ ናይ ብጫ ኩነታት ዝወስድ ሕማም እዩ ስለዚ እቲ ዝበዝሕ ንሕና ኣብሃገርና ልሙድ ዝኾነ ኣብዚ ናይ ዓይንና ፃዕዳ ወገን ዘሎ ንሱ ምስ ረኣና ክብጩ ንዕኡ እንተዳ ርኢናዮ ወይቦ ሒዝዎ ዝብል ሽም ስለ ድወሃቦ ልክዕ ከዓኒ ከምቲ ብዝሓለፈ ሰሙን ሓውና ካፒቶል ብዛዕባ ናይ ርስኒ ዝሃቦ ፅቡቅ ዝኾነ መሰረት ዘለዎ ኣገላልፃ ወይቦ ከዓ ልክዕ ከዓኒ ከም ናይ ርስኒ ከዓ ምልክት እምበር ሕማም ኣይኮነን እቲ ምልክት እዩ ምልክት ናይ ዝተፈላለዩ ሕማማት ናይ ዝተፈላለዩ ሕማማት ኮይኑ ንዕኡ ንክተፅንዕ ትክላልካ ወይቦ ክትብሎ ከለካ ቀሊል ሕማም ይመስል ብካኦ ወይቦ ወሲዱ ኣሎሞኒ ከምዚ ዓይነት መድሃኒት ይወሃቦ ተባሂሉ መድሃኒት ክወሃብ ይጅምር እቲ መድሃኒት ግን ንናይ ሕማም እዩ ምክንያቱ መዓት ሕማማት እዮም ናይ ዓይንኻ ብጫ ናይ ምዃን ናይ ትሕቲ መልሓስካ ንዝኽሉ ዘሎ ናይ ከናፍርካ ውሽጢ ዘሎ ዘፀልምን ኣብ ቆርበትካ ከዓኒ ናብ ብጫ ቅሬታ ናብ ብጫ ዝቕይር ብዙሕ ሕማማት እዩ ዘሎ ስለዚ እዚ ነገራት እዚ ኩሉ ሓደ ሕማም ኣለዎ ማለት ይኮ እንታይ ደ ናይዚኦም ኩሎም ካብቲ ዝተፈላለዩ ምልክት ድህብዎ ሓደ ምልክት እዩ እምበር ወይቦ ክንብል ከለና ሕማም ኮይኑ ከይርዳእና ብኡ መጠን ከዓኒ እቲ ዝወሃብ
መድኃኒት ከዓኒ ምስቲ ሕማም ዝተተሓሓዘ ዳ ክኸውን ኣለዎ እምበረይ ምስቲ ምልክት ክኸውን የብሉ እዚኣ ክን ሓደራ ክብላ ዝደሊ እያ ብዙሓት በኣኻ ሓደ ውሱን ዝኾነ መድኃኒት ንኩሉ ነቲ ናይ ዓይንካ ብጫ ትገብር ወይ ናይ ቆርበትካ ብጫ ትገብር ንዑ ተባሂሉ ይወሃብ ስለ ዝኾነ ከምኡ ዝብሎ ዘለኹም እንታይ ዳ ብጫ ተኮይኑ ሓሚምካ ኣለካ ሞ ኮይድካ ተርአ ምባል እዩ ሕጂ ናብ ኢና ክንኣቱ ቀሲ ኢለ ክኸይድ ክፅዕርየ ብዝተካለኒ መጠን ከዓኒ ናብ ናይ ካልእ ናይ ባዕዳውያን ቃላት ንከይጥቀም ክፅዕርየ ብዝተካለ መጠን ካብቲ ናይ ትግርኛ ዘሎ ሃፍታም ቋንቋና ካብኡ እንዳተጠቐምኩ ክገልፅ ክጅምር እየ ትርጉሙ እንታይ እዩ እንተ ደኣ ዓይኑ በጭ ብጫ እንተ ደኣ ኮይኑ ወይ ቆርበቱ እዚ ናይ ሓደ ኣብ ውሽጥና ዝርከብ ግን ከም ኖርማል ኣካይድኡ ብቀልቀል ድዩ ብሽንቲ ክኸይድ ዝግብኦ ክኸይድ ስለ ዘይከኣለ ግን ኣብ ናይ ዓይንና ድዩ ኣብ ናይ ቆርበትና ኸይኑ ይጠበቕ ማለት እዩ ሕጂ ባይሮቢን ዝበሃል ኣሎ እዚ ኣብኡ ንክንበፅሕ እንታይ ከም ምዃኑ ቀጥታ ናበና ንኸይድ ኣብቲ ናይ ቀይሕ ዋህዮ ዝበሃል ኣብ ደምና ዘሎ ኦክሲጅን ምስ ካርቦን ዶክሳይድ ሒዙ ዝመላለስ ማለት እዩ ኣብኡ ኢና ክንከይድ እዚ ዋህዮ እዚ 120 ዕድመ እዩ ዘለዎ ብንሽቱ ከሎ ዕሸል ክኸውን ከሎ ማለት እዩ ይተዓፃፀፊዩ እቲ ናቱ ቅርፂ ከዓኒ ከምዚ ናይ ፅላል ኦምብሬላ ንብሎ ናይ ፅላል ዓይነት ጉብጥ ዝበለ እዩ ኣብቲ ውሽጡ ከዓኒ ሄሞግሎቢን ዝበሃል ኣሎ ሕጂ እንድሕር ከባብ ሰሪሕኩም እሞ ኣብታ ውሽጢ ከባብ ከዓ ከምዚ ውንጅር ድመስል ርእስን ጭራን ዘለዎ እንተደኣ ሰሪሕኩም ዳርጋ ከምኡ ጌርና ክንውስኖ ንኽእል ኢና ሕጂ ንሽተይ ከሎ ይተዓፃፀፍ እዩ ዕፅብፅፍ እዩ ዝብል ስለዚ ናብ ናይ ሓንጎል ይበፅሕ ኣብ ድላዩ ክኸይድ ይኽእል እዩ ኦክሲጅን የመላልስ እትስርሑ ከዓ ንሱ እዩ እንደ ዓበየ ምዝኸይድ ግን እቲ ምትዕፅፃፉ እንዳኸበደ ይኸይድ ክተዓፃፀፍ ኣይክእልን እዩ እንዳደረቀ ይመፅእ እንደገና ከዓኒ ኣክንዲ ከም ናይ ፅላል ወይ ኡምብሬላ መልክዕ ድሕስ ከዓኒ እንዳሰፍሐ ይመፅእ ኣብ ከቢ ክብብ ድበለ እንዳኾነ ይመፅእ ኣብ እርጋኑ ክበፅሕ ከሎ ኣብዚ ኣቁሩብ ወይ ካፒቶል ወይ ከዓኒ ወዲ ባርቤሪ ኣይነትያ ላሊሽ ኣይነትያ ከዓኒታ ሓንቲ ከዓ ስፕሊንን እታ ፓንክርያስን ብትግርኛ ሲ ኣየኖት እየን እዚኣተን ቁሩብ የብላን እየን ሓንቲ ጭንጭራ ትበሃል ኣላ ምሰኒ ሓንቲ ከዓኒ ላሊሽያ እንጂ ካብዚአን ክልትየን ከም ድመስለኒ እታ ላሊሽ ክትከውን ኣለዋ ስፕሊን ካፒቶል እንድሕር ኣለካ ኮንካ ምልክት ግበረለይ ወይ ከዓኒ እታ ፓንክርያስ ተኮይና ከዓኒ እታ ሓንቲ ኣለካ ዶ ዝኾነ መቸም ሕጂ ኣብ ላሊሽ ንበሎ ኣብ ላሊሽ ምስ በፅሐ ስለ ዝገጀፈ ንበሎ ጭንጭራ ሰብ ጭንጭራ ይብሉ ኖ ፓንክርያስ ኣይኮነ ስፕሊን ኣለ ሓንቲ ብዝኾነ ኣብዛ ስፕሊን ትበሃል ቦታ ኣብኡ ከምዚ ምኩባዕቲ እያ ትሰርሕ ንሳ ነቶም ንእስንእስ ዝበሉ ተሕልፎም እያ ነቶም ዕብይ ዝበሉ ግን ከም ምኩባዕቲ ኮይና ትክልክሎም ማለት እዩ ሕጂ ሳቶም ኣብኡ ይሰባበሩ ክሰባበሩ ይጅምሩ ሕጂ እቲ ኣብ ግዳማዊ ወገን ደሎ ከቢብ ዝሰርሕ ንበሎ ላሊሽ ሕራይ ክብላይ ኦኬ ኖ ፓንክርያስ ኣይኮንኩ ንብሎ ኣለኸዋነ ስፕሊን እያ ስለዚ ብዝኾነ ኣብኣ ሕጂ ይሰባብር እሞ እቲ ኩሉ ዝኾነ ናታ መሳርሒታት እቲ ኣብ ውሽጢ ዘሎ ከም ውንጅር ደሎ ዝበልናዮን እቲ ናይ ደገ ወይ ግዳማዊ ዘሎ ቅርፅን ንሱ ክበጣጠስ ይጅምር እቲ ናይ ግዳማዊ ዘሎ ከይዱ እንደገና ኣብ ፀላም ከብዲ ከይዱ ከዓኒ እንደገና ይስራሕ ማለት እዩ ሕጂ ንሱ ተሰሪሑ ንካልእ ከምኡ ዓይነት መሳርሒታት ክጠቅም ይኽእል እዩ እታ ውሽጢ ዘላ ከም ውንጅር ዝበል ናይ ርእስን ጭራን ዘለዋን ግን እታ ርእሲ ሄሜ ተባሂላ ትፅዋዕ እታ ጭራ ከዓኒ ግሎብሊንያ ትበሃል ሕጂ ክቁረፅ ከሎ እታ ናይ ሄሜ ትብል
እታ ግሎብሊን አላት ግሎብሊን ካን ሱሃ ተቆሪጹ ኸአኒ አጥላን ከብድ ኸይዱ ኸአኒ ከም እንደገና ኸአኒ ንኽሰርሕ ኸአኒ ይኸይል ኣብታ ናይ ሄመት ብልደላ ግን እዛ ዝበልኩኹም ባይል ቨርዲን ትበሃል መጀመርያን ኣይሮን ኸአኒ ወይ ኸአኒ ሓፂን ኣለዋ ሕጂ እቲ ሓፂን ከይዳ እንደገና ኣብ መስርሕ ተኣቱ እታ ናይ ጭራ ዘላ ኣከባቢ ኣብታ ናይ እታ ባይል ቨርዲን ትበሃል ሶሪ እታ ናይ ባይል ቨርዲን ትበሃል ግን ንሳ ናይ ቀጠልያ ሕብሪ ዘለዋያ ንሳ ከይዳ ሽዑብ ናይ ሓሞት ትሰርሕ ኣብ ናይ ሓሞት ቀረፂት ኮይና ድሓር እንደገና ኣብ መዓንጣ ተመሊሳ ከዓኒ ናብ ቀልቀል ቢሊሩቢን ኮይና ከዓኒ ብቀልቀል ገይራ ከዓኒ ትኸይድ ማለት እዩ ሕጂ እዚታት እዩ ሰራርሑኡ ናይቲ ዝቀይሕ ዋህዮ ንብሎ ማለት እዩ ሕጂ እቲ ንሕና ክንሪኦ ዘለና እቲ ባይል ቨርዲን ድሓር ባይል ሩቢን ኮይኑ ዘሎ ብቀልቀል ክኸይድ ዝግብኦ እንተ ብቀልቀል ክኸይድ ዘይክእል ኮይኑ ንሱ ኣብቲ ደም ኮይኑ ክዘዋውር ስለ ዝፀንሕ ኣብ መጨረሽኡ እቲ ናቱ ብዝሒ ከዓኒ እንዳወሰኺ ስለ ዝኸይድ ኣብ ዝተፈላለየ ቦታታት ናይ ሰውነትና ከይዱ ክልጠፍ ይጅምር ሕጂ እቲ ናቱ ሕብራዊ ድኾኑ ከዓ ነቲ ዝተለጠፎ ቦታ ከይዱ ከዓ እቲ ሕብሪ ትሂቡ ሕጂ መጀመርያ ዝውቃዕ እቲ ፃዕዳ ናይ ዓይንና እዩ ኣብኡ ከይዱ ይህብ ድሓር ኣብዚ ናይ ውሽጣዊ ናይ ከንፈርና ትሕቲ መልሓስ እንድሕር ሪኻዮ ካብኡ ሓሊፍካ ድማኒ ኣብ ናይ ቆርበት እናኸይዱ ከዓኒ ይለጣጠፍ ማለት እዩ ሕጂ ናቱ ኣመፃፃ ብደንቢ እንተ ደኣ ክንርኢ ኮይና ከምቲ ዝበልኩኹም ናይ ዋህዮ ናይ ተቀይሕ ዋህዮ ኩነታት ስለ ዝኾነ እቲ ናቱ ዝተሰርሐ ዝነበረ እሞ ምስ ተበተነ እንደገና ኣብ ፀላም ከብዲ ኸይዱ ስለ ዝስራሕ ካብኡ ከዓኒ ንቀልቀል ስለ ዝድርበ ናይዚ ሰለስተ ንበሎ ማእዘናት ኩነታት ክንርኢ ኣለና ኣብዘን ሰለስተ ዘሎ ማእዘናት ዝመፅእ ሰለስተ ዓይነታት ዓበይቲ ሕማማት ንበሎ ብሓደ እንተ ደኣ ሓዊስናዮ ማለት እዩ ኣብ ደም ክመፅእ ዝኽእል ማለት እዩ ወይ ኣብቲ ናይ ፀላም ከብዲ ክመፅእ ዝኽእል ወይ ከዓኒ ድሕሪ ፀላም ከብዲ ማለት እዩ እቲ ናይ ቀረፂት ናይ ሓሞት ኣቢልካ ክሳዕ ናይ ኣብ ውሽጢ መዓናጡ ዘለዉ ሕማማት ክነጠቃልል ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ እታ ቀንዲ ተወቃሲት ናብዛ ሕማም እዚኣ እዛ ባይል ሩቢን ትበሃል እያ እሳ ከዓኒ ኣብቲ ውሽጢ ናይ ቀይሕ ዋህዮ ኣብኡ ኣብቲ ውሽጢ ትስራሕ እያ እቲ ቀንዲ ክንሪኦ ዘለና ኣብ መጀመርያ ከም ኩነታቱ ኣብ ዝተወልደ ቆልዓ ድሕሪ ክልተ መዓልቲ እቲ ምውላዱ 48 ሰዓት ዳርጋ ምዃኑ እዩ እዚ ኩነታት እዚ ይረአ እዩ ግን እዚ ኖርማል ተባሂሉ ይፅዋዕ ምክንያቱ እቲ ናቱ ሕጂ ፀላም ከብዲ ማቹር ዲኮነትን ጌና ኣብ መጀመርያ ኣሰራርሓ ዘላ ምክንያቱ ንሱ ማፀናዲኡ ከሎ እቲ ናይ ደም ዝመሓላለፈሉን ካብቲ ንሱ ካብቲ ናቱ ተጠቂሙ ዝምለስ ደም ከዓኒ ኣብታ ናይ ኣደ እንዳኸዲ እዩ ዝቀያየር ስለዚ እቶም ቀያሕቲ ዋህዮ ንብሎም ኣብቲ ናይ ኣደ ፀላም ከብዲ ንብላ ኣብኡ ከይዲ እዩ ዝባታተ ንበሎ ወይ ከዓኒ ከምእንደገና ከም ብስራሕ ዝግበር ክውለድ ከሎ ግን እቲ ቆልዓ ናቱ ክህልዎ ስለ ዝኽእል እቲ ካብ ኣደ ድመፅእ ናብ ኣደ ዝኸይድ እንደም ከዓ ስለ ድዕፆ ሕጂ እታ ናቱ ፀላም ከብዲ እያ ትሰርሕ ዝጀምር ስለዚ ክሳዕ እቲ ስርሓ ፀቢቓ ተተካናውን ግዜ ስለ ድወስደላ ድሕሪ ክልተ መዓልቲ ከዓኒ ኣብተን 48 ሰዓት እቲ ክጣሓን ዘለዎ ንበሎ ናይዛ ቀይሕ ዋህዮ እዚ ኩሉ ትቑሑታ ንበሎ ግዜ ስለ ዘይረክብ ይበዝሕ እሞኒ ከይዱ ክልጣጠፍ ይጅመር ሕጂ እቲ ቆልዓ እንተ ብግቡእ ግዜኡ ተወሊዱ ኮይኑ ኣብ 48 ሰዓት ክንርኢ ንኽእል ግን ኣብ 5 መዓልቲ ድዩ 4 መዓልቱ ግን እንዳጠፍአ ይኸይድ እቶም ፕሬተርም ዝተባሃሉ ቅድመ እቲ ግዜኦም ዝተወልዱ ግን ንብዙሕ ግዜ ፀንሑ ክሉ ክሳዕ 14 ግ ክፀንሑ ይኽእሉ እዮም እንተ ዓብ ሕማም ኮይኑ ግን ስለ ድቕፅል ኣብዚ ሰዓት እዚ ናይ ግድን ኣብ ናይ ህፁፅ ረድኤት ከም ክኸዱ ኣለዎም ማለት እዩ ስለዚ ኣብቲ ናይ ቆልዑት ዝውለዱ ዝረአ ከም ኖርማል ይውሰድ ግን እቲ ቆልዓ
اختكاراته لولا كهم يكون مخانو انت هذا قال على حمشته مع 90 هو خيتا فاي ابتس اب ساعه تشعو تزاد اللي مرمراتك كتقبر له تجمر مالتي سيزي زياتا اتا نايتم قلع زلا تزي كون كن انت دعى اثي نغر قتلو ما تولد وعجب غزاق له ولد خليو اي تكاتاتو لوني خا انت يحلو اي حلو وي وغيرو ديو اي غيرو ديو كتريوس لدي تخيل اذا انت يخون كم تزولكو توم حواسات نقولهم نايزوم كيحت وهيو تاتزوتو بارو بين نقولهم اب حنقول خير خيلي اب حنقول كيدو خاني بزح نجر قدعت سلا زبتصح كسع موت وين كبتصح سلا زخيل ناقدنا تزولد قول عاسي دحري حموش شعات معلتي بجزي نحتو ولدو وعصرت اربعة معلتي نحر حليفو اتقدمو جزي زتولده مكتتال كدليو هات قد صالي زخونة مكتتالين دحر نحر كرتسيلو خاني مدهانيتون كدليو مالتي اب حابي دحر رينا قن كاب بزح تنكتا دمسي حدا خمزولكو حجي افتنا وشتي دم كلو تي كايح واهيو كباتاتن كجمر كله بستفل علي حمامات كباتاتن كجمر كله حدا كابتي مرآيا ناي ويبوخاني نسيو مخاتو اتي ناي تاح واسات نبلاد لنا حجينا بنات ناتا خبزح خيليو نستخيرات اللي تفمال اتيو سيزي حدا كابتي ناي واهيو ملكت نبلو كدمة اللام كبدي حمام يلو دسوع افتي ناي دم وشتي جناب سألين كبدي هاي بسحو خلو ناي زغيح واهيو كونتات مالتي سلازي قدام ايرينا يو ابن عاصوب تنعم على رياسني ابتي كيحتي وهيو مساتو دحر سلسته معلتي ودحر اربعه معلتي نتوم وهيو تات يبلو ميتكسو مالتي هجي ساتوم سلاز تكسو بزحو غيزي اتي كاوز وات اكن نتا تسلم كبد زخيد كانت تحالفو خاني ابي ابتني عيني يتفجي تاع بحال قدامي حد حاتت نيرو كل التعينات يندلوا وي بو تفطرن وي بو ديتفطرن بحال قالو يلو كن تقندي كن اتعاشو كنت انت وي بو تفطرو انت داني انايتي كيح واهيو زلو اتي ناي بايروبيني نسو تقند تحتاتي ماتي نورمال كم زولكو نسو تتحيزو متيو ابتا تسلم كبداتيو بتسلم كبدا خيرو اب حموت ناي اب كرزت حموت بو غيرو خاني اب ما انت انا خير بما انت انا خاني ان قلقل خير ما تحبري حجين ابنت ناي قلقل نحبري قربا بحمداوي زمسل نسو سلا زلويو تباي روبين سلا زلويو حجي قال اتولد قبل كله انت دا اتي قلقلو خمس صعده خوينو نسم بدينا مخياتو منال بعد تعابي سخو خون خيليو كابتي ناي قرصيت ناي حموت ان نابتي ناي معنا تدوسد زلو منجدتات كله نسو تعاصيلو مالتيو سيزي اب وشتي قرب غيزي حد ورحي اكابي زي ناي متبح تخبروا له بحال دحري بزح انتاشمو مرمراتات مالتي مستغبروا له مستراي يهمت وحتي اندغنا مسعابي خاني ابتي ناي صلام كبد مقيار كمان دبصحو خاني قالو سلازي سيقلل حمام غيرنا هنريو اي اين خيلنينا نعوون خمرحنا جن اتبيغنا هنريون دحركوينو اتي زبالة اخاني بزعبا ناي تسلام كبدي انتاي مالتيو تسلام كبدي سني كنفلتون ادلاي خوينو يسمعني يعني انت دا حطوطات اللو خوينو جزولو زلوخو وي زي تردى نقر نحرى اللو خوينو غرب سفح سلا زبالة ملكت جيركم تطو تتبلوني دا تمرت خوينو يسمعني ميكين دحت سامع خوينكي كاب زخبد مالتيو نحردو كوينن وي زي ترد زي ترداكم نغرتو لو مرحبا يا نحوي سوري كمبيوتر ابي اوكي سلام شلون دبلت انتخاقي لا مسناي قريتو دكتور ياناتال بلبي والله انا جزا انا جزا انا بزخانه دحاني انا ندو تخن داتو خو سلا زخونكو انتو يتشجيره بزحي سمع خو خان حتو نحرا لهم كوينو جين ايدو مو يلعلو حتو زخولو تخوينو بون خاي تخوين تري كوينو جين اتي سفح دو العلا لغزل فيكس بوك اتير ايه نيرا حجيجين يلن كمبيتر بدا تو خسا عزيح اوكي هلو لو جين كسا حجيز والكو نحر كلير كوينو وي حوي
ካፒታል ወን ክወስኸሉ ዝደለኸ ኮይኑ ዝሰገርክዎ ነገር ተሎ ፅቡቅ እዩ ድሓን ሞ ቀፅል ብለካ ኣሎ ሞ ተረዲዎም ኩሉ እስኪ ገዛና ሕቶ ኣለኩም ድዩ ምልክት ግበሩ ወይ ንድሕር ተረዲኡኩም ዶይ ተረዳእኩም 116 ሰብሪ ኣሎ ከም ዕላል ክኸውን ኣክንዲ ኦኬ ንቀፅል ኣለኹ ትግርያ ተዓክዲ ሃደለካ شام حاتيت له بس انت كده شام حاتيت له بس اوكي نجملها قتل بالين هو انت اي مثلك شام ابتان ايتا تليم تلام كبدي تبحال ليفر مالتي انا خالي غير داكم نساء تغير عليك نساء ترانسبلانتيشن يكبري ندحر لي سرح كوينو بدحر كنجرين ابستفلا لي عينة حمامات كاب سرح وصاي ندحر كوينا نسا ندحر زي تغيرا اتي هيواتو مكغطسل سلا زي كئل يغيري سلا زي كالي ندحر كم قولة دي تردي متحطو قين ميك حيز قال لغا حتى تنمو يا انا قرب كم هارين رزي انتاي اتي ويبز بحال اتي بعادي اتي ويبو حدا قنياز قبرو نقر انتالو ናብ ፀላም ከብዲ ኣጥቃዕ ብምዃኒ ኣነ ተምሃርዮ ፀላም ከብዲ ከዓ ክትቅየር ስለዘይ ትኽእል ጥራይ እቲ ሓደገኛ ክብገብሮ ዝኽእል ነዚ ወይቦ ማለት እዩ ኖ ኣነ ከምኣ ተምሃር ያ መጨ ኖ እታ ወይቦ ምልክት ሕማም እዩ እምበረይ ሕማም ኣይኮነን እቲ ወይቦ እታ ፀላም ከብዲ ሊቨር ከዓኒ ትቕየር እያ ዘይተቕየር ኣይኮነትን ድሕር ንዕኡ ምስቲ ናይቲ ደሙ ታሽሙ ዝካየድ ኮይኑ ናይቲ ወሃብን ናይቲ ተቐባልን እንተ ደኣኒ ሓደ ኮይኑ ይቕየር እዩ ስለዚ እዚ ከረጋግፀልካ ክእል እቲ ወይቦ ትብሎ ዘለካ ግን ናይ ግድን ሕማም ናይ ፀላም ከብዲ ኮይኑ ማለት ኣይኮነን ግን ካብ ፀላም ከብዲ ከይዱ ዝስራሕ ብዙሕ ነገራት ስለ ዘሎ ሕጂ ክንሪኦ ኢና ናይ ስራሕ ናይታ ፀላም ከብዲ እንታይ ከም ምዃኑ ስለምንታይ ከዓኒ ከም ፀላም ከብዲ ምክንያቱ እቲ ወይቦ ሲ እንታይ ሰለስተ ዓይነት ኣብ ሰለስተ ካ ትኸፍሎ እቲ ናይ ወይቦ ማለት እዩ እቲ ወይቦ ድሕሪ ክንደይ ኣብ ናይ ብላድ ቴስት ገለምታት ገለ ጌርካ ምስራኻዮ ቅድመ ፀላም ከብዲ ወይቦ ድበሃል ኣሎ ወይ ከዓ ፀላም ከብዲ ወይቦ ወይ ከዓኒ ድሕሪ ፀላም ከብዲ ወይቦ ድበሃል ኣሎ ስለዚ ናይ ግድን እቲ ሕማም ናይታ ፀላም ከብዲ ማለት ኣይኮነን ግን ነቲ ናይ ወይቦ ንኸይመፅእ ዓብ ተር ኣለዋ ተረዲእካኒ ሻም ሻም ወዲቑ ኣሎ መስለኒ ኣኬ ኣነ ኣለኹም ሚክ ወለካየኒ እዎ ይብለካ ኣሎ ኦኬ ይብል ኣሎ ኦኬ ኦኬ ተረዳዲእና ዶ ሻም እታ ነገር ሲ ኣብ ሰለስተ እያ ቅድመ ፀላም ከብዲ ፀላም ከብዳዊት ከዓኒ ክትብሎ ትኽእል ድሕሪኡ ከዓ ድበሃል ከዓ ኣሎ ተረዲኻኒ እዚኣተን ኣለዋ ተን ሰለስተ ዝከፋፈላ ነት ሕጂ ቅድመ ፀላም ከብዲ ትብል ከለካ ኣብቲ ናይ ውሽጢ ናይ ደምካ ዘሎ እቲ ናይ እዞም ሬድ ብላድ ሴል ንብሎም ማለት እዩ ንሳቶም ብዝተፈላለየ ዓይነት ሕማማት ናት ብዘር ዝመሓላለፍ ሕማማት ኣሎ ከምኡ ከዓኒ ከምዚ ናይ ርሱን ዝኾነ ከዓኒ ናይ ሕማም ማላርያ ኣሎ ኢንፌክሽን ኣሎ ብዙሕ ነገራት ኣሎ ንዕኡ ክሳይ ገብሮ ዝኽእል ክሰባብሮ ዝኽእል ስለዚ ንዕኦም ኣብኡ ሄሞሊሲስ ዝበሃል ማለት እዩ ከጥፎም ክጅምር ከሎ ኣብቲ ውሽጢ ይበዝሕ እቲ ብዝሒ ናይታ ባይሩቢን ዝበሃል ንሱ ከ ዩ እቲ ታሽሙ ድህብ እቲ ሕብሪ ዝህብ ማለት እዩ ስለዚ ናይ ግዲ ናይታ ፀላም ከብዲ ማለት ኣይኩም ግን ናይ ፀላም ከብዲ ከዓ እንድሕር ሓሚማ ንኮላይ እቲ ዝበልናዮ ሕጂ ንሪኦና ከመይ ከም ድመፅእ ኣፍቲ ናይታ ባይሩቢን ንምጥፋእ ዓብዪ ተራ ስለ ዘለዎ ንሱ ስለ ዝተርፍ ናይ ግድን እቲ ወይቦ ከዓኒ ክመፅእ እዩ ማለት እዩ ትግሬ ሕቶ ኣለኒ ኢልካ ነርካ ትግሬ እውን ወይ ዊንታ የቀኒልና ዶክተር ኣብሽ ሻም ተመሊስልካ ኣለካ እዋዋነ ወዴ ግን ሻም ድሕር ተመሊስሉ ኮይኑ ኦኬ ቀፅል እዩ እንታ
እዚ ወይ በዚ ላገብ ምክንያቱ ገለገለ ፋሕጂ ተዓቃ ዮኒ ኮንታክት ትዕላል የቐፅል እሞ ድዕዩ ምክንያቱ ሲቲ ወይ እቲ ትምህርቲ ወይ በሲ ሓደ ግዜ ይዝከረኒ ኣብዚ ነራ መሓስ ሓዛን ሓሚማት ሆስፒታል ወይ በይ ክትኣትዉ ይብርኩምን ሕጂ ካብኡ ንላዕሊ ሻለካ ብድሕሪኡ ኩሉ ግዜ ይፍርዕ ዋላ ብስመራ ከማን ሓደ ሓደ ግዜ ተኣቱ ሞትከይድ ኢኻ ኖ እዚላ ረገብሮም ነቶም ቆልዑሲ ኣብ ወይቦ ንድሕርድዎም ወይቦ ያ ተባሂላ ስንታት ንገብሮም ስለዚ ኣየነይቲ ኣታ ትላገብ ምስቲ ዳሕራይ ኣብቲ ሰፊሕ ማለት ዳሕራይ ዕድል እዮም ብለይ ንፀረ ፍቅሪ ገለብ ገዛና ክመፁ እዮም ብዙሕ ኣየ ዛርቡንን እዮም ሕጂ ዕድል ረኪቦ ከለኩ ጥራሕ ሓተካ ዘለኹ የቀኒለይ ወዲ ባርቤር ሽሕ ሰላም ክስታይ ክንገብር እምበሃሪ ምክንያቱ ሕጂ ተረድየ ኣለኹ ኣዳል ክዛርብ ደሊ ከለካ ወላስ ኦኬ እንታይ ሽሙ ክንገብር ኣነ ሚኪ ባይ ወገን እንድሕር ኮይኑ ምክንያቱ እቲ ዊንታ ድበለቶ ኩሉ ኩሉ ያቱ ንዲቲ ናይ ትምህርቲ ኣነ ብሕፅር ዝበለ መንገዲ ክውድኦ ሞ ምክንያቱ ክቆራረፅ እዩ እቲ ነገር ስለዚ ኣነ ኩሉ ሞ ክረድኦ እቲ ክትዓትዎ ዝግባኩም ሽዑኡ ተደጋጋሚ መታንከ ከውን ተፅሒፍኩ ምፅ ሞ ምስ ሓዊ ካፒታል ኮይና ከዓኒ እንዳተሓጋግዝና ክንምልሶ ኢና እቶም ኢልኩም ተሓቱ ሕጂ ፅን ኢልኩም መፁም ኢልኩም እቶም ተሓቱ ከዓ ኩልኩም ብስነስርዓት ኢልኩም ኣልዒልኩም መፁ ከይተሓዋወሰና ምእንቲ ንገዛና ከዚ ምሕፀነኩም እየናታል ሓወይ ቀፅል ድሓን ኣንሎ ትሕትኻ ቀፀፅ ከታተለካ ኦኬ ወታ ኣነ ዝደጋግማ ዘለኹ ዓሰርተ ግዜ ተደጋጋሚ ኣይትበሉን እምበር እቲ ቀንዲ ተሓታቲ ናይ ወይቦ ብዝሒ ናይቲ ባይሩቢን ዝበሃል እዩ ንሳታ ቀንዲ ተሓታቲ እዚኣ ከዓ ትርከብ ከዓኒ ኣብቲ ናይ ሬድ ብላድ ሴል ተባሂሉ ዝፅዋዕ ወይ ከዓ ቀይሕ ዋህዮ ናይ ደም ዋህዮ ዘሎ ንሱ እዩ እቲ ዘለዎ ማለት እዩ ስለዚ ኣብዊታት ክንበፅሕ ስለ ዝኮንና እቲ ካብኡ ዝመፅእ ሕማማት ንዕኡ ከብዝሖ ዝኽእል ሕማማት ዳኣዩ ክፍወስ ዘለዎ እምበር እቲ ወይቦ ንወይቦ ባዕሉኡ ክፍወስ ኣይክእልን እዩ ስለዚ ኖንዳ እዩ የናሓወይ ወዲእካ ኣለካ ማይክ ሕዛ የ ዶክተርናታን ሕጂ ብዛዕባ እንታይ ክገልፅ ዘርኢ ዘለ ከዓነ እቲ ከምቲ ሻም ክብሎ ዝፀንሐ ተፀላም ከብዲሲ ኣለዋ ናታ ተሓታቲት ክትከውን ትኽእለሉ ግን ቀዳሚቲ ተሓታቲት ኢልካ ክትፅዋዓሉ ንሕር ኮይንካ ግን እቲ ናታ ሕማማት ክትሪዩ ኣለካ ሕጂ እንድሕር ናብዲ ክንዛረብ ኮይና እዚኣ ዓባይ ፅቅያ ዓባይ ፅቅያ መዓት ስራሕ እዩ ዘለዋ እቲ ናታ ስራሕ ከዓኒ ብጣዕሚ ትገርመካ እቶም ንዓኣ ዝሰርሑ ዋህዮታት 150 መዓልቲ ሂወት ጥራይ ዘለዎም ይሕደሱ እዮም ኣብ 150 መዓልትታት እንዳኸዱ ይሕደሱ እዮም እቲ ኩሉ ደም ዘበለ ከዓኒ ብኣ ኣቢሉ እዩ ዝሓልፍ ሕጂ እሳ እንድሕር ኣብ ሚዛን ክድካ ሪኻዮ ካብ ሓደ ኪሎ ክሳዕ ኪሎን ፈረቓን እቲ ንሱ ዝተባህለ ክኸውን ከሎ ታሽሞ ትሪኦ ከለካ ግን ብናይ ሰውነትና ሚዛን ክትሪኦ ከለካ ግን ዳርጋ 2.5 ካብ ሚት እዩ ስለዚ ዓብዪ ስራሕ ዘለዎ እዩ ካልኦት ኩሉ ዘሎ ኣብ ውሽጥና ዘሎ ኦርጋንስ ዋላ ሕጂ ንኣብነት እንታይ ና ክንብል ዝኾነ ይኹን ማለት ዋላ ማዓንጣ ዲኻ ክትብል ዋላ እዚ ናይ ኪድኒ ኩላሊት ዲኻ ክትብል ላሊሽ ዲኻ ክትብል እዚ ኩሉታት እቲ ቀይሕ ደም መፂኡ ናብኦም እቲ ዘድሊ ኦክሲጅን ዲበላ ገለ ገዲፉ ካብኣቶም እቲ ረሳሕ ደም ንብሎ ተሰኪሞም እዮም ዝወፁ ናይዚኣ ፀላም ከብዲ ግን ካብቲ ኩሉ ዝገርመካ ግን እሳ ንበይና እቲ ረሳሕ ደም ዝበሃል ብምሉእ ናብኣ ይኣቱ ሕጂ ካብ ኩሉ መዓናጡና ዝመፅእ እቲ ናይ ድበልዕናይ ድሰተናዮ ገለምታ ኣብ ኩሉ ኣብ ጨጉራ ተጣሒኑ እንደገና ኣብ በቲ ናይ ሓሞት
كيترفى تطحينو اب معناتنا مسكده كان معناتنا تسحيب دغنا خاني ابن تمستنا يرس حد من ولاد لنا مالتيو مسو ابير مجمريا زعتو ابزا سلام كبديو كبلالش متي او يزعتو كبتغرا متي او يزعتو اجينا يزون كلن اتيو ناو يمرمريو حاجه كم عابي اندستري وكاني كم زي عابي كم مدبر غيرنا نسدو بحات سير متى متني عدنا خردانا حاجه ناو زعاتو زخونه يخون دعاتو اقها كم تزلو وخوينو ايوصن يا اربعه تحمشت اقها تسراري في يوص تحديث زوص وحديو كم تزلو وخوين تحديث زوص سلازي تقون زعاتو زبلنا بزيا تحينا ديا كله غيرا الحديثا ديا نتي سونتنا زد لو زبل كله نبدا ميتا سدو اندغنا نتي زيد اللي تبلو جن اكيو اكيو ابحموت اتوسدو بحموت غير شعوه امنتا يخيد اب معناته كم معناته دحر اندغنا نقلقل يخيد مالتي قال يوم شعوه اب نحنا بكتيريا سلنا ابتن هنا معناته نساتهم بيسرحوا خاني قال يو خاني يغير دو تيناتو ايدنتيتي نقولو اندغنا تسحيبو يمص بمنتا يكايو تصخ بشنت خايدو خايو تص سيزي سي متصاريا بتاعنا عابس راح زلوا اذا خلو نولعون نسيتيو زبلة بمولو بقاء كي تفتشي بقاء كي ترعي اي حل فيني سيزي ذات سكة زي هاسي مدقنا خاني نعاء خاز خوون كان عسرا خميتي تصوري دم كاي عطوا خا نعاء مخياتو تماو زلو وهيو تات نساتو منكم قوبوس لزلو مخصر حمتان بوها يا عطو مالتي إذا عبي دخو نسرا حجي زيان كلتا زعطوا زلو عشان بوكو ناي دم نساتن حازوان حانتي إتا عسرا خميتي ناي دم حيزات عطو ناي كايح دم نقولو دحاني إتي أكسجينات قل حيزات عطيا إذا حانتي جن بتحت زلاجن كان معنا تزمت زبلة كله كابتلا ليش زمت خبتش جراز زمت كله تتحيزو أبحد شامبوك أخينه بحد شامبوك أخاني أتيها يفعل لنا بتوشتي مثلا كتصار سلزلو أبتوشت زلوا وهاي وتحت كتصار يسلزلون أبغى أتنكاني يلا أخ سأز إذا أبي سرح زلوا ويو نايزات نجي كم هي سرحت لكم ما تي تعلمك بزجر بتعم زجرم نجاري تسرح رحنا نحن خن في الترك لنا بتعم زجرمي مخاطو كابتي كداموي معنا تدب على لو تمي جنب راس رح ولا جيناتي كل عسي أبرا وعي سمونه نقولون خلينا ما تنادي خلوا شعو كم زيك أنت شعر شيء دوت كابتن أي ما عن تازوس كنت شعشو ندافع تريز خيد حتى اللام كبدز خو مسخاني بخلت توابين كأخم زغن تشعشو وتخاني زلال ليش نبلغ أخوهم هاني يفتر بخمسين دابليتي أسرار حاز خيد بر كم تزل خيو عيد فترني حاول كم تزل خيو عيد سرحني خا نمبالي دكانا أو مستفت رخاني يتسرح كاني بتعم بتصفوف زخونا عكايدا يتسرح صغير كاب زمت كمان مساتو ايكونن هاتو نتا تسلم كبدسني اب شومونت انداتا تخفل شومونت اندالوا حجن شومونت انداتات كابتي زمت خمزولكم ناي قيح شامبوكو توري دم حيزو زمت ابتوش تمساتو خمو اب شومونت يخفل ماتيو اتي راس حيزو زمت خا كله اب حاده شامبوكو صني حو خاني اندغنا مساتو خاني مجمري خاني ابزن شومونت انداتات كاني يغير حجي حادي خلت سلسل ربعة حموش عندك خسع شمون تخاط قصرو كتري يقول لها بدقاقن كل حادي خوني دي سمعك اوش تخيط كاقن ناتو زخال اسرار حا اللو حانتي كابزيات نتن حانتي انداسي كمتن كالوت لك ناتا كلو اسرار حا اللو كمز اوتونومس عينت اسرار حا اللو سازي اتي اكايد اسني تصفوف زخوني اسرار حا تخيل يا لا سلام كبدي أكايل كخر زلو تشو ميكونن مستد صرحو سرح سني كبيت سلزخونة بتصوفين بتنققون يتصرحو سويل كاب زمت اللي تصرح نقرات يلن لتين احنا نبول عقولو فلاليو نتيمي سونتنا زدليو عيانيو عيدليونيو عنده خفافة اللي زخيد سازي أبزخايو تقندي نايزمت ايمتا عبتي نايدمنا زفتر زبلو كلو السرار حتات كاب عاد سرح بروتين ديوم انزايم ديوم لايت هاوس
طيبه لايت هاوس على حق سوري بعدها نتيره نعم نعم اوكي اجي اذا تاع اتي اسرار حق ناتا انت دا هاي ورد كان لها اتي تسرحه سرحه سني اوكي اتي تي تي تسرحه سرحه سي معاتيو حد اكتي تخلع ككل مولادون كولر كلون اتم قيحت وهيو تات سرحت جمر مس بعد لاليش قالو خينا تسرحت جمر مالتيو اندغنا ها كم ستور كاين ها تسرح زمت نجر كاني اند حر زيد اللي خوينو شعو نشعو نتي نهنا سون ديد اللي خوينو خاني تقمطو مالتيو سبحتات كومو بروتين فيتامين زغوليتات نسا انتاشم تغوريا تسرحيا كاب السفل عليه حجي كاب صبحي انا بروتين تغيرو ها بروتين كوم او اندا ايرت تسرحيا خمس بالكم نو مدبر نحر حجي حنت نجر اتياسني عرفت ماكينه نحر مدبر براتيا سيني صبغت ماكينه خوينا نخطو تصلوس اتقامي انت داني تقوراريطا موغوغو خوينا ديا ديش خوينا ديا تيناي ناي اغرا نغر خوينا يتوص لككم عينك كله دلو ات زيد اللي خاني شعقو اخخي وخاني افتيناي حموت سريعه افتيناي قرصيت حموت كاني تسدو خاني ازيتي قندناتا اسرارها ابريسيو خاني زخ هنا انفكشنز هنا رخصي قال حرمتي خاني نعوم كلاخل حيل اللي وخاني انت الكول قال متى تسيتي متي خاني نعوم خاني كما غير كان قال عينت تغامز هنا تغيره كم حجنا عمل كان بصحي حات قيره زيتات كله دلوا اندغنا خاني كابزياتو موطيا خاني نتي ندمنا ادلايز هنا خاني قلت فخاني ابتنا يدمتي خاني تسدو حجزنا كوابوليشن عبي سفيح تمرتي ينسو اندحر ايدكا قلمتات تجد ايدكا قلمتات سني دام كخيب تانيحو تانيحو تشعو يرق حجزنا درقو فاكتر سببهالو كابا يمدسرحو خابا تسرحو يمدخولو بسوحنا قرات هالو ماسي تيناي خرق دولون اوشت دام كلو خا سو ابسو تدمس اوشت ناسي سنم تايد يرق مسوا تخس لم تدرج اذا حج عابسا نايز غمزي صوت اللوا اذا اقليل كاتر ايكونت انت انت خمت دلي انا زلهو دبزح كم ايرتران متن اب مسته سلا ندهب اذا عينت اذا سرح زلوا نعاء نمغدا انت دا اتغير زخونه يكون فريت كان كيف فريت كان تدا غودي كياسي تخون دو تصرحت لابخا وهاتو مكلاخل عينت جهاتو بلو كل عين سرح سلا زلواسي بعابيو تقود الله مالتي بزعباد الزارب زلوهم أغليل كادر إيه عالكونن تقلم كبدي عابي سرح زلوهاي نسان دي حرطة طويلة بزوح نقر كفرز خيلي بسون نتنا مالتي سيدسي اتي كنكن كقبر الله زلوه عباي ناي سون نتنا سرح زلوه سلزخونتي ابتنا يمستديو ابقال اخال حجزي ريوينا تانيحنا ولا بزعبانا يمستدينا بزعبانا يكلهم ريوينا اوساس دا مدهانيت اجمل او كومو مدهانيت نحرسي الكاوشيت كان اقدل او خاتيو زهب كان اواتيو نسو ميتابولايس كقبرخ تصعيري مجمر يعوان كقبرخ اليو دحار قن داخو بدخو متصنعو خاني جاي ترى 750 معلت تاتي دلو حنت وهايو نايت الله كيف دي جيزه لا شو تتكايا لا تتكايز نتا كيز غير سيزي زي تاتي نغرا سلازلو تسرار حسني اصدقنا ترى نايو يسرح كمين زبل حدا حدا قدسات شام كم دراهو خاتا شملك هند تاتا لك نايز نغا دحريها كابتي انداتات اندات حد كم سكركا امنت حد خير اب كم زنا يحمباشا فورم زلو حد خير حجي ابنا لك حمزنا حمباشا زلوا حجي تاع حمباشا اب كندين خفله مجمر اربعه دحرب شومون تنخفله سوقا كوموز تخفله لو حجي ابتا ما اكل دلا خبا بسرحاله ديتاتنا نعا عند حراو تخو ما تاع ما اكل دلا كبب الصح جنابنت ما كلاوي نايدم شامبو كولا تصوع ايتي كاله تتحيز زلوا ناشو ناشو زلوا حمباشا تتغريز عند لو شومون تندحر الرحاكم من امونغ ان
كفوت نجر على له حجي أتي زول كهم دم كأيح دم دم تسعة خاميتن أتي خالك عني رسح دم كاب معناته كاب لليش كاب شجراج لازم تسن تتحيز كله بحنسة أو خلتيو يتحاورس حجي بخلتيو وجن دلوا إذن وهايو تاتناي نيت ألم كبدي ندا سحابة ندا وسدا كمرمرو الجمرة حجتي كون خوين درخوا خم زي بعل خلت مع تصوز اللوز بحال حجي سادن كلتا مع تصوز بغنيت اللون نبلن بدحريت كعاني سالساي مع تصوز اللون حجي مرميرن تصبغو زخونا اندقنا بتحادة مع تصوز نغني دولو يو تصوغو مرميرن اتي حما عدخونا قن بدحريت مولسو وتب دحريت دملس حجي نابتا مع كلاي كيدين اندحريت دملس اندحريت نابي يملس نابتا ناي كرزي تحمد نزخيدي مهاتو نسو كان بحاف كي راس لتخطره مالتي دحار كل زي تسريحو ابتانا ما اكلاو الدالة شامبوكو نايدم اب اخوينو بوو بيلشعو ناب لبي خيل بلبي غيرو ناب كلو سونتنا يشنقع ازي تات سرحة اللوا حجي ابتقدمي اتدامتي اقدمي نابتن وهيوتات مئتاو كالوت وهيوتات اللو دو قاتاتورو اللو حجي عاتم عابي سرح زلوهم يم بكتيريا سمتيو ولا زخون يكون متيو فيروس دي متيو جاتات نعاتم ناي مقتل كلت اللوهم نخلهم قوات زي كونه جن نزوزحو ناي مقتل كلت اللوهم بدهري وحليفو خاني كان كا وهاي تات اللو خات خلا خنت اللو ذاك يسام يم زحلفو جزيم جن تي ناي وهاي تات وشتي ناي تي تسلم كبد زلو خبودا كجمر كله جن ككلا خلو خان ساتم كم زعل بصرت يخسر الجمهور وزياتهم هي توصيل استباهلهم يتسوع من الوقت جابانا وخون اللو اي تي او يو نسو من الوقت مجمرة رخيب وخون خيل ساتهم شعون ما كلا خليلهم كسر الجمهور حجبت مجمرة اوان زتسرحي انت دا حجي ستاي نيرو سب اتي مستان حوسيتي وموز قودي نحر كوين زياتن اتين ازي خفت لا جمهورة مالتي كولاجين بحالين سرعو هجي مسارة حافتنا مجمرة وان تدام تدساتيو مستن تدعا قواريتو هو اتد التسرحة فراريسون دقنا يخييد سرحة خاني تقدس المالاتيو انتا دعا سغي لغتسي لغو نزين دا نقدس اماتيو بين كم دي سرحي قوبر خاب سرحة وانس اي تخونا لا مالاتيو سازي اتي زخاني تحماقي حمام كمت زخيل كابنا يمست مالاتيو سازي اتي اسرار حاسني بالطعمي زغرمي دم تقبلكا اتزاد ليك حجي اتي ناي تعي دم دعتون اترسح دمك ادخلو ابتن وهايو ادخلو تنعن زد لين اكسجين دي بمولو دي وسيدن افتوش تندلوت ناي وهايو تسرح غبره خلوا اندغنا نتي كابكال مستصليم دم دمصخاني وي مسترسح دم دمصخاني فيفلالي او انت تغير انت يدل لنا تسونت انت يدل بدحري دولو شعوقو تي معص انغرن دربيو تحدا خا بتقولن ندلو معص غناو تينكا نبدا ميحوسو سيزي عم يسرح زلو وايو اجي زي سرح كم زلو عندنا فلت كل خانه مو كم زي زلو خوت طويله نخخيد حقزني كله اب بستفل علي عينه الملكع كم زوكو بفلات ديوب زي فلات بمستديو ولا بخال جيركا نخط قد أوسي نفس خاط قد نسخ ساعتها خلا متن تكلا خليه كابون العلقين كتكلا خليه تخيلني سازين أم تاي حلف أب نب حمام خير ما تجي أب حمام كم تشام دولو جزء وزح ويبو حمام ناي تعلم كبدي سر زبهال أبتنا تعلم كبداويت أنت داخل خن ملكت كوينا كم ندرينا عن ريو مالتيو تحمام سني بسفل علي عينة ملكع يمتع بإنفكشن ديو ولا بكانسر ديو ولا بناي مستزمة تسدي زخونة يخون انتا دا كم ندرينا عن ريو حجيت ندري زبها نقزارسو عبي تحستوز اللووو بزعبان ندرخ بها الكولو سني سغيكا قال كم زي دربيتو بوليكو حجي نقزارس يعني ويبو بها الكولو عينو بيشاخوينو قالو ولا حانتي خستاي يقولو جن سيكونا بدحري يزلو بزحنا قرات عنه كم خاني إذا ندري حجب على هايبوكراتس سنة كن ده جزية تزاري بموليهم بدحري خاني تشيلسي زبهال كاني أبصرهان شو مونتن دحري جدة كريستوس تزارو بوليو تزبالة خاني بزعبو دصحاف خاني لويس توماس زبهال تقدسو سبات نتلقهم كيتكون من تدعى هريخم مو مالتيو زيوم بزعبانا ندري بزار ندري خبال كله سنتايو قبر ملسي ناي سوو النتنا قبر ملسي
ናይ ሰውነትካ ግብረ መልሲ ንዝኾነ ይኹን ጉድኣት ድመፀካ ብደገ ማለት እዩ። ስለዚ እቲ ግብረ መልሲ ልክዕ ምስቲ ናይቲ ዝመፀካ ዝጎድኣካ ዝኾነ ይኹን ምስ ተመጣጣኒ ድኸይድ እዩ። ኣብ ናይ ውፅእ ክብል ካብቲ ክስታይ ኣብ ናይ ሽዕብ ዝተገብረ ብጣዕሚ ደስካሕክሕ ስራሕ ብዝፈፀምዎ ናይ ደርጊ ኣብኡ ህዝባዊ ግንባር ድወሰዶ ግብረ መልሲ ዝብል ኣንቢበስ ብጣዕሚ ገሪምኒ። ክሳዕ ጀነራላት ከይተረፉ ዝተቐትልሉ ማለት እዩ። እዚ እቲ ግብረ መልሲ ሲኒ ምስቲ ዝተገብረ ዘሰክሕ ስራሕ ምስ ተመጣጣኒ ነይሩ ክበሃል ይከኣል። ምክንያቱ ብታንክታትን ቆልዑ ትብል ኣንስቲ ትብል ስቂኢልካ ከም ድመፀልካ ይግበር ስለ ዝነበረ ምስኡ ተተሓሒዙ ከዓ እቲ ግብረ መልሲ ናይ ህዝባዊ ግንባር ካ ሕጂ እቲ ናይ ሰውነትና ከዓ ናቱ ዝከኣለ ከከም ኣመፃፅኡ ናይቲ መጉዳእቲ ንሓወይ ወዲእካ ኣለካ ዶክተር ኤናታል ኣለኹ ኣነ ስማ ሸለው ከምኡ ወደ ዋይ ወሪድኒ ባዕሊ ወዲቑ ዶክተር ኤናታል ሰብ ዓለ ኣለካ ፍሪዝ ገይራ ተኸትኩም ዶክተር ኤናታል ስማ ኣለኹ ዶ እዋ ስጋ ዶክተር ድመፁ ሲ ፌስቡክ እንተለኹ ንሪኦ ፌስቡክ እንተለኹ ንሪኦ እቲ ክስታይም እንቲ ክሎራ ገብሮ ወድራር ቤሪ መዛናጊዕመልክ ይፀኒ እንተመፀ ፌስቡክ ኣብ የላ ካቢቶል ኣለካ ዶ ካቢቶል ካቢቶል ሕጂ ኣትሎ የናታን ፀብዑ እዮ ሕጂ ኣትሎ መርሓባ ዶክተር የናታን መፂኻ ወድ ጋርቤሩ ብሪጋ ካ ፅናሕ ሪጋ ሕዚ ቀይሕ ጌርኩምሉ ኣለኹም ሸለው ሕጂ ከስምዕ ኣለኹ ተውፃን ስለ ዘላኩ ዓሰርተ ግዜ ተውፃእዛሮም ሓሚማ ኣላ ኣነ ውን ከምኡ እዮም ስ ሙሉ መዓልቲ እዋ ሕጂ ግን ኣበይ በፂሒ ፀኒሕ እዮኒ ምናልባት ካብኡክስታይ ክብለኒ ፀኒሕና ግብረ መልሲ ዝህቦ ናይ ሊቨር ትዛረብ ነርካ ስለዚ ኣዋያ ካ መፅሕካ እቲ መልሲ ሲ ኣዋሃህባት ናህናሲ ናይ ግብረ መልሲ ናይ ነድሪ ማለት እዩ ከም ኣመፃፅኡ ሰውነትና ይምልሰሉ እዩ እቲ ታሽሚኮ ሕጂ ናይ ሽዕብ ዛረብ ኣለኹ ዶ ኣለኹ የለኹ ንደ ኣለኹ ዶ ኣለኹ ኣለኻ ኣነ ሃውቲ ቀፅል ጥራሓቢ ኣለ ቀፅል ኣብቲ ናይ ሽዕብ
ማለት ማለት እቲ ግብረ መልሲ ዝሃቦ ሽዑ ናይ ህዝባዊ ግንባርሲ ምስቲ ደስካሕካሕ ዝተሰርሐ ስራሕ ተማጣጣን እዩ ነይሩ ክበሃል ካል ክሳዕ ጀነራላትን ሕጂ ዝክሮነ እቲ ሽሙ እቶም ሓርበኛታት ኣብ ዘለዉ ዝዝክርወ ክሳዕ ኣብዊታት ዓይነት ዝጠፍእሉ እዋናት እዩ ነይሩ ሕጂ እቲ ሰውነትና ከዓኒ ከምኡ ይድምልስ ባት ቀሲሉ ንሕን ዝመፀ ኮይኑ ቀሲሉ ምሰሉ ከምኡ ከዓኒ እዚ ህፁፅ ዝበሃል ካዓ ብኡ ንድሕር መፅኡ ከዓኒ ብኡ መፅኡ ከዓኒ ይምልሰሉ ሕጂ ሓሙሽተ ዝኮና ስቴጅ ስን ዘለዋ ማለት እቲ ናይ ነድሪ ንምምላስ ማለት እዩ ሕጂ እቲ ምቕይሕ ኣሎ ሓደ ዝኮነ እዩ እንድሕር ሃሪምካ ይቀይሕ ኢትካድ ፃዕበትካ ድዩ ክቀይሕ ይክእል ብሉ ክሓብጥ ይክእል እንደገና ከዓኒ ዋዒ ክስማዓካ ክእል እዚ ብኢድና ግና ሕቲ ቀጥቂጥካ ቀልጢፍካ ኡፍኡፍ ትብሎ ናይ ኢድካ ዓይነት ማለት እዩ ብድሕር ዩ ቃንዛ ክመፅእ ይክእል ድሕሪ ቃንዛ ሽዑኡ እቲ ቀንዲ ኣድላይ ዝኮነ እቲ ዝተወቕዐ ኣካላትካ ንክሰርሕ ክእል ዲከምቲ ናይ መጀመርያ ክሰርሕ ኣይክእልን እዩ ኣብዚ እቲ ቀንዲ ናይ ነድሪ ዘሎ ሕጂ ኣብቲ ናይ ፀላም ከብዲ ዘሎ እቲ ኩሉ ዝመፀ ይምፃ ይኹን ሕጂ ንሕና ናይ ፀላም ከብዲ ነድሪ ክንብሎ ንክእል ኢና ሕጂ ብዛዕቡ ኢና ክንዘራርብ እቲ ቀንዲ ሲ ናብ ወይቦ ክድህብ ዝክእል እንታይ ከም ምኳኑ ንሕ ትፈልጦ ኮይንካ ምክንያቱ መግለፂ ናይ ሓደ ሕማም እዩ ምልክት እዩ ዳኣ እንበረ ሕማም ኮይኑ ይኮነ ከም ሕማም ክቁፀር ኣይክእልን እዩ ወይቦ ስለዚ ኣውና ከዓ ክንሪኦ ዘለና ሕጂ ብቲ ናይ ፀላም ከብዲ ዘላ ኣመላልሳ ከምዝበልክዎ ህፁፅ ክኸውን ይክእል እዚ ነድሪ ኣኪዩት ይበሃል ወይ ከዓኒ ዘገምታዊ ክኸውን ይክእል ከም ክሮኒክ ተባሂሉ ከዓ ድፅዋዕ ከም ኣብ መፃፅኡ ከዓኒ እቲ ፀላም ከብዲ ከዓኒ ትምልሰሉ እያ ሕጂ ኣብዚ ናይ እቲ ናይ ነድሪ ከምዚ ክበሃል ዝከኣል ማለት እዩ ብምንታይ መፅእ ቫይረስ ሕጂ እዚ ኤችኤቪ ኤችቢቪ ገለ ዝበሃል ክጠቕሶ ፀኒሑ ነይሩ ሓደ ሄፓቲቲስ ዝበሃል ሕጂ ቫይረስ ሕማማት እዮም ንሳቶም ካብቶም ነዛ ክስታይ ከጥቅዕዋ ዝኽእሉ ማለት እዩ ካልእ ኣልኮል እዩ እዚ ትሰትዮ ኣልኮላት ገለምታት ብምሉኡ ኣብኡ ከይዱ ነድሪ ይፈጥር እዩ ካልእ ከዓኒ እዚ ናይ መድሃኒታት እዚ ከይሓሰብካ ከይተኸታተልካ ስኢልካ ትወስዶ መድሃኒት ብጣዕሚ ጎዳኢ ብፍላይ እዚ ናይ ፎስቅ ኣንዛ ኢልካ ትወስዶ መድሃኒታት ብዙሕ እንተብዚሕካዮ ጠንቅታት ኣለዎ እቲ ናቱ ሳይድ ኤፌክት ብጣዕሚ ሰራሚ ክበሃል ይከኣል ስለዚ ሲካው ሓሊፍካ ሽዑቁ ኣብ ናይ መንሽሮታት ክትኣቱ ኢካ ማለት እዩ ኣብዚ ከዓ ካልእ ዘረባ ክንኣቱ ኢና ማለት እዩ እቲ ግን ሓደ ካብቲ ጠንቅታት ግን ናይታ ፀላም ከብዲ ክወቅዕ ዝክእል እዚኣቶም ኮይኖም ናይዚኣቶም ሽዑኡ ዝወቅዕዎ እቲ ምልክት ኣብ ዓይንና ድዩ ኣብ ትሕቲ መልሓስና ድዩ ኣብ ቆርበትና ድዩ ክንሪኦ ንክእል ስለዚ ኣብዚኣተን ኣብ ሰለስትዩ ክንዛርብ ንክእል ኢና ማለት ኣብቲ ናይ ኣልኮል ዲና ክንዛርብ ኣብቲ ናይ ቫይረስ ዲና ንዛርብ ኣብቲ ናይ መድሃኒታት ምውሳድ ድዩ ዋላ ኣብቲ ናይ ካንሰራት ድዩ ብዙሕ ክውሰድ ይከኣል እዩ ግን እቲ ቀንዲ ክፍለጥ ዘለዎ እታ ፀላም ከብዲ ክሳዕ ዝከኣላ መጠን ተኸላኺላ ነቲ ሙሉእ ሰውነት ንክተድሕን ትገብሮ መስዋዕትታት ኣሎ ብዙሕ ኣሎ ስለዚ እዚታት እንዳገበረ ከሎ ኣብ ርእሲኡ ከዓ እንተ ኣልኮል ብኣልኮል እንተ ትእትወሉ ኮይንካ ግን ኣብ መጨረሽኡ ክትሰርሕ ስለ ዘይትክእል ንሳውን ኣለሽ ይብላ ክሳዕ ኣብ ሞት ከዓኒ የብፅሓልካ ማለት እዩ ቅድም ተቂሶዮ ነረ ብዛዕባ ናይ ኣልኮል ሕጂ ኣልኮል ብዙሕ ፀገማት ደምፅ እዩ ኣልኮል ድሰብ እቲ ኣልኮል ያቱ እሱ ተሳሒቡ ከዓኒ ናብ ፀላም ከብዲ ምስ ከደ ብዝተካኣላ መጠን ኣብ ሰብ ሒድያ ገ ክትቅይሮ ትፅዕር ያንሳ እ ብዙሕ ስለዝኸውን ስትያቶዚስ የምፃልካ ምክንያቱ እቲ ፀላም ከብዲ ትሰብሕ ስብሒ ስለ ትመለ ኣብ ኡልትራሳውንድ ስኬትካ ንድሕር ኬትካ ሪኢካዮ ስኒ ከምዚ ዝረገአ ከመይ ሞ ኣይ ማይ ክትብሎ ኣይ ሕፃ ክትብሎ ዓይነት ዘሎ ኣሰራርሓ ከምኡ ዓይነት ከም ዘለዎ ኢካ ትሪዮ ስለዚ እሱ እንድሕር መሊኡ ከስራሓ ስለ ዘይክእል ኣብ ሲሮዚስ የድህበላ ማለት እዩ ኣብ ክትሰርሓሉ ኣብ ዘይትክእል ከምቲ ዝበልኩም ሕጅብቲ ናይ መጀመርያ እቲ ፅሩይ ደም ሒዙ ዝመፅእ ሻምቡቆን እቲ ረሳሕ ደም ሒዙ ዝመፅእ ሻምቡቆን ናብኣ ስለ ዝኣቱ እንድሕር ንሳ ሰቢሓ ኣብ ሲሮዚስ እንተደኣ ኣትያ እንታይ ክኸውን ክኣቱ ይክእል ይዕበስ ማለት እዩ ሕጂ እቲ ዝመፅእ ዘሎ ውሕጅ ንበሎ ክሓልፍ ስለ ዘይክእል ናይ ግድን እንታይ ክጅምር ክነዝዕ ይጅምር ሕጂ ነዚዑ ኣብቲ ናይቲ ሰብ ደም
خسعي قريتها كحبت جمر عندنا خاني تي كم تزولكو خاني نايتي كيح وهايو نزي بايروبين دبلنا خاني سو أو عطيو خابكال مسرح كغير ويكاني أبحموت عطيو خاني بمعنتو جيروخو بمعنتو جيروخو تسأل زي خيل تسحيبون أبدم كيدو أب عيننا قل خايتة حجبت أنا مجمري أزولكو خون كمتي إزويتو عديم سرايت بيمانسي عرب مسيلهم تساعد يوم كبدخاو تسيوم قلتو كلا عدي مو مشكنا يعدمي موسي أخي الوو مالاتيو خون كله أبكم زيادة كبدخاي حبت تتسعدو مالاتيو تتسعدو كاني إزي ويبو مالاتيو أب قربتكا قلمتات يبل بدحريو قصة عمق نحت بتسحي خام هاتو كابتيك لينيو تزي الكول بزح تشملو بزح تنكتات على مستي الكول اندي بنا خا انت الشجارة وسيخ قالو خاني بزقر رخاني اتي اتني حمام كاني يبارتع سيزي نقزارو سو اتي الكول اتي شجارة كتحاوش كله زمت او صعبينات اندي بنا عاد افيتا يوسخ مالتيو نبينو تينا شجارة زمت اوون حمامات هالو ابزي اخو كسكم زدلي نشجارة قلت بلا الخاموني من دو دستی شجاره لرن نیلکم کی تحتونی و هاتون لحظاتی تکمی تگریز اگریز بحالو فلیت ایله خنگر کم سلز خون کی تحتونی میشم کو باس سلز زیاد لس سلز آن شما اینو گر کن اجی اتی اب تخصصی نان ملس مستی نی الکل تحویشم کم تو زخلو عبی تاشمولو عبی حمامت آللو مالتیو سلزی کنت انکار لرن نمالتیو اجی ابتی نی الکل کم تو زخیل أبتات اللام كبدت رايدي كون إن كلاي أمني حنقول حمامات مالو سيزي أويتات زوم برتع الكول دوسيتي ريخموم زي إيدوم نتاشي غارا قلمتا ديوي نخالي زخون أخحان قحزو خمان يتقوموم خاتو أفتنايك التسمات ويماسل أو أخاني زوم تسوخاني سعبينات مالو مسو انتا يمتسن أفتناي لبي مخاتو تلبون غزار سوق التسمي قلتم سلي زخونة أو هاجرنا قرب جوجيا بحال على بوملو اللبية دفكرك أو دفكرك يجعل أختي بكل حاسي بوملو قلت إنها اللبية دفكرك أيو دمت ما تقولت أنت سرحيها عن السوق هذه السوق عني كخدك ميجن مخ بفلاي أتيني سأجمع وينتريكل بحال السوق هاي تدش إن قدام كأنا كل عب سرح زلوا هجينا الدخان خدو واي كلون نيمر الدع حيلهم كأني عند قلنا سيفيد هجيم السوق عني نستي ناي بايروبين كاني حلف سلا زي الكاتت انا ب كالكال خيت سلا زي كاني حليفو خاني اب هايبوكامبوس بحالا وشتي ناي نهنا حنقول اتي خاني موجودات يمتص سيزي ابتي ناي نيو بورن ويكا حدش قول عزولد كرتيف كانت دا زي حكيم كايو انت دا برتيعو كيرنيكتيروس زبها الحمام عالو هزي لك عبتين اي حنقول كاخيدو دي سرحوي دونزوز قبرو التفو دير الدوم عينه كساع دكاس دكاس رايزو بلو لهم دخام دخام دبلت راي قبر يلو خاني عبتين اي متنفاس دلو حيل خاني نداغ النساس لزمتس ابنا يموتون يبتسحيو سيزي اتي خقبر خمسة زخ الحمامات بوسع لزخونا خبزو مستفلا ليهم اتي ويبوت عيري خاقن اتي كل الحمام كيركا دي موسادو حجي ابتنا مناشما ابتنا وينتا دولتو زرباتات ويحطو يحتحلال في ديو اي تحلال في ديو زبهال اتي ويبو نويبو مات كمزي الرس نس يتحلال في ديو اي تحلال فيني عينت حطو يخوخوون مالتيو انتا دات تتنك اناي رس نسي كم حلال فخيل ديو كم حلال فايك لين يهون بلا لنا ويكات انك ناي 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 وي بوسي كم حلال فخيل ديو كم حلال فايك لين يو ازيو حجا اول حرق ما تسكوينا برخصي زما تسعلو اجي الرخصي اب ندري يمتسعلو مالتيو اجي زي هايباتاتيس بحالو زوم فيروسات اي بي سي دي اي تباحلوم زفلي مالتيو بزعبو مينا عند زرارة مالتيو زياتهم كم سرعات تم حلالفتي خصايم تم حلالفتي حمامات يوم بقليل خر رأيو خاني دي قبوم يوم جتي اي هيباتيت فيروس زبهال نبدرقا
ኣብ ኩሉ ዓለም ኣለኹ ባሃል ይከኣል ግን ብዝበለፀ ኣብቲ ኣብ ናይ ምፅርራይ ወይ ከዓ ፅሬት ዝጎደሎም ዓድታት ከዓኒ ብዝበለፀ ከዓኒ ጎሊዑ ከዓ ይረአ ብቀዳማይ ምስ ኣነ ንሃገረ ኮይና ድረኣናየ ነርና ዩኒሴፍ ዘውፅኦ ብዛዕባ ናይ ቀልቀል ምኻድ ኢሉ ዘውፅኦ ምስ ካልእ ዓድታት ንክንወዳደር ገለልካ ዘይኮነስኒ ምስቲ ካልኦት ሃገራት ከወዳድር ከሎ ኣብ ኢትዮጵያ 38 ሚልዮን ህዝቢ ኣብ ደገ እዩ ቀልቀል ድወፅእ ኣብ ኤርትራ ግን ተዳርጋ ተሪፉ እዩ ስለዚ ከዓኒ ሰርቲፊኬት ክንህብና ኢሉ ዓፂዎ ብድሕሪዚ ኣብ ባህላ ግን ክትሪኦ ዘለካ ብናይ ሜዲካል ዓይኒ እንተዳ ሪኢካዮ ግን ኣነ ዝበለ ዓወት እዩ እዚ ምክንያቱ ሓደ ካብቲ ጠንቂ ናይዚ ሄፓታይት ኤ ቫይረስ ዝበሃል እዚ ኦሮፌካል ተባሂሉ እውን ይፅዋዕ ብኣፍን ብቐልቀልን ድመሓላለፍ ይበሃል እዚ ቫይረስ እዚ ማለት እዩ ሕጂ ከመሓላልፎዎ ዝኽእሉ ብዙሓት ኣለዎ ከም በዓል ሃማድዮም ገለመታት ክትጠቅስ ትኽእል ከዓ ከይዶም ቀልቀል ኣብ ናይ ሓርኢ ገለመታት ፀኒሖም ናይቲ ዝሓመመ ሰብ ከይዶም ኣብ እቲ ናይ ምግቢ ድዩ ወላ ኣብዚ ናይ ኣፍካ ድዩ ወላ ገለ ክመፁ ከለዉ ማዓት ብዙሕ ነገራት እዩ ዘሎ ወይ እቲ ናይ ቀልቀል ትገብሮ ኣብ ጥቃዊ ሕጃት ገለ ንድሕር ኮይኑ ፍቲ ማይ ገለ ንድሕር ኣትዩ ብኞ ከይዱ ከዓ ንሱ ወሲዱ ድሰቲ ተኮይኑ በዚ ከምዚ ዝመሓላለፍ ሕማም ስለ ዝኮነ ዊንካ ዝበለቶ እዚ ነገራት እዚ ክተሓላለፍ ይኽእል እዚ ኤ ድበሃል ቫይረስ ናይ ሄፓታይት ንሱ ይተሓላለፍ እዩ ልክዕ ይተሓላለፍ ኣይኮን ካብቶም ሓደ ናይ ወይቦ ዘምፅኡ ከዓኒ እዚ ቫይረስ እዚ እዩ ስለዚ ኣቃሊልካ ድረአ ሕማማት ኣይኮነን ወላ እቲ መጉዳእቱ እውን ክሳዕ ክንድቲ ድተጋነነ እውን እንተዘይኮነ እቲ ከምፅኦ ዝኽእል ሕማማት ግን ፍሉጥ እዩ ኣብ 1973 ኣከባቢ 74 እዮም ረኪቦምሞ ታሽሙ ዝገበርዎ ማለት እዩ ኣይዞሌት ዝገበርዎ ብኡ መጠን ከዓኒ እቲ መፅናዕቲ ከዓ ነዊሕ ተገይሩ ነቶም ኣብቲ ኣብዚ ካምፕ እዚ ዘለኹም ኣርኤንኤ እዩ እትናቱ ጂን ስለዚ እቲ ከመሓላልፎ ድክእል ስኒ ትራንስክሪፕት ገይሩ ዩታቱ ማለት ሲ ንኩላን ኣመታን ክርዳእና እዚ ቫይረስ እዚ ምስ ኣተወ ብኣፍ ይዳኣቱ ብኣፍ ምስ ኣተወ እቲ ኩሉ ዝበል ናይ ኣብ መዓንጣ ድበፅሕ ተሳሒቡ ምስቲ ናይ ሻምቡቆ ደም ረሳሕ ድዩ ኩሉ ካብ መዓናቱ ሒዝዎ ዝኸይድ ኣብታ ፀላም ከብዲ ኣቱ ሕጂ ኣብዚ ምስ ኣተወ እዚ እንታይ ገብር ነቶም ኣብኡ ዘለዉ ተኸላኸልቲ ባክቴርያስ እዚኦም ቫይረስ እዮም ዝቀትሉ ዋህዮታት ኣለው ኢለኩም ንርኣንቶ እዩ ንዓኣቶም ማኒፑሌት ይገብሮም የታልሎም ናታቶም መሲሉ እዩ ዝኣቱ ናታቶም መሲሉ ኣትዩ ኣብታ ውሽጢ ዋህዮ ናይታ ፀላም ከብዲ ምስ ኣተወ እቲ ኣብቲ ውሽጢ ዘሎ መልእኽቲ ድሓዘ ንበሎ ኣርኤንኤ ኢለየ ኣለኹ ንሱ ወፂኡ ኣብቲ ውሽጢ ናይታ መስርሒ ዘሎ ናይታ ዋህዮ ኒክሌዮስ ንብሎ ኣብኡ ኣትዩ ነቲ ዲኤንኤ ናታ ካልእ ዓይነት መልእኽቲ ኣተሓላሊፉ ኣታሊሉ ካልእ ዓይነት ፕሮዳክሽን ከም ትሰርሕ ገብራ ሕጂ እቲ ፕሮዳክሽን ተውፅኦ ኩሉ ትሰርሑ ስኒ ወፂኡ ንዕኡ ዝጠቅም እዩ ድሰርሕ ንዕኡ ዝጠቅም ኮይኑ ካብኣ ምስ ወፀ ከዓኒ ንሱ ከም ተገጣጢሙ ከዓኒ መዓት ቫይረሳት ይኮኑ ማለት እዩ ይፋጠሩ ክንብሎም ወይ ይዋለዱ ወይ ይባዝዑ ክንብሎ ንክእል ማለት እዩ ሕጂ እዚ ሰራርሓ ዘሲ ብጣዕሚ ደገር እዚ ማኒፕሌት ናይ ምግባር ናብ ዝኾነ ዋላ ሕጂ እንተተረእካብ ናይ ፖለቲካ ላብ ናይ ገለ እውን ከምኡ ኣሎ ሃምብል ኮይኑ ይመፀካ ምናይ ምትላል ምሳኻ ኮይኑ ናትካ ኮይኑ ይመፀካ በቃ እቲ ሰራርሑ ፖላይት ኮይኑ ድመፅእ ትሑት ኮይኑ ይመፅእ ኣዘራርኡ ወገንታት እወግን እዚ እንዳበለ ብሓደ ወገን እንዳደምሰሰ ነቲ ንዕኡ ዘየድልዮ እቲ ንዕኡ ዘድልዮ ከዓኒ ንላዕሊ ላዕሊ እንዳውፀአ ይመፅእ እዚ ንሪኦ ዘለና እዚ ማስ ሚድያ ተጠቂምካ ዝኮነ ኩሉ ተጠቃሚካ ትገብሮ እዩ ደየለ ኢንፎርሜሽን እንዳምፀካትብ እዚ ዘይኮነ ኢንፎርሜሽን ይድህቦ ነቲ ዲኤንኤ ናይታ ዋህዮ ሕጂ ንሳ ሓቂ መሲልዋ በቲ ዝሃባ ሰሪሓ ንዕኡ ዝጠቅም እያ ትሰርሕ ንዓ ዝጠቅም ኣይኮነን እንታይ ዳ መቕጠሊ እያ ትሰርሕ ኣላ ማለት እዩ ሕጂ ሳቶም ምስ በዝሑ እሳ ከዓኒ ክትሰርሕ ስለዘይ ትኽእል ትመው ትትኩስ ማለት እዩ እንደገና ተባዚሖም ከዓኒ እቶም ተባዚሑ ከዓ ከይዶም ከዓ ነተን ኣብ ቀረባ ዘለዋ ዋህዮታት ከዓኒ እንዳጥቅዕዎን ይኽእሉ ስለዚ ከምዚ እንዳበል እንዳተባዝሐ ነተን ዋህዮታት ከዓ እንዳጥፉ እዮም ዝኸዱ እዚ ተመሓላላፋ እዩ ዊንታ እንድሕር ኣቢልክ ንኮንኪ እዚ
كم بافن بغل قلن دم حلالف زي سران بخونة فيروسيو واعي بزح واعي زلو اي قتلوني ويزي ناي اسيد ناي نهناج اقرا زلون اي قتلوني زي عقار زيت انا حماي دي قلم تات قلق يركا وي زخونة سامناتات قلت غنكاون اي موتيني اب تقامي ايتي ديگري سنتيگريد نحموش دقيق دي قلن حر قيركا يو بموت سلز خايوتي مايك حدس اب كولوسي وحجي ما يخون بلو زي كابناي بومباد واتس ماي قيركا مثلا نخوص نمالتي عجزي ابتات اللام كبدي مس عطوه نزخولو ناتو مانيبوليت نمقبارن نمبزحن كاب كلتا سومن كسع دارقاور حق زي وسطلو او وشعو اتبيقو خبازح مس جمره اتنا قراتتي نا كل انتن وحيو تادلو انتا تبارق خيط ايا ابزي اتي سونتنا انتا يقبر نعو زقتل يسرح اجي او نعو قتل سلد يسرح عاقمو خاسلو زلو دارقا ازي حمام زيسي زقم تاوي خوينو وعيلو حاديرو قن اب امتفو دخيدو دسبسي نخي قتل سي هتوز زبهالالو ويكا برق اوي دبهالالو نسون تزي كوينو دارغاسي دبزح كاب افريكا دمصاناسي يحلفنا يا دمصاناينا غن كم محلالت غن خيلينا حاسا امس وسلكاي كلايسا عيتو وسدوني خا مخياتو تسائليو دتنا هنا انا مكلا خلي عيلي دعاتولو كله نعوز خون مقتل تسريح لي مالتي حجي كنقاساس هاي كيليني جي ابزان كنتن كادلنا رسح ماي كم يكون مخانون تي متحت تصاب خدليو صريت كدليو از خايوتنا يونيسف دقلت أخاني أزيو هتي عين مدرسة ريحكا أو غيركا هتي نايماي محتس أبي جاريكانات غيركا خمان عسر تقزيم بتحتس أبقى لما تدلوزي عابي وتسئيت هالوو كابتي ناي زي حمام زي نوبلوسي هتي ويبو إلنا نانتسوع همزول خون جن زي ناي أي فيروس زي ناي هيباتايت جن النتس أخي قبركاسي عابي انتاشمو اللو عابي الجامع اللو هزي أكالي لنا كان خنريو عين خيلنينا كم زور قوت متحل لافو بقل كالين بعفن زم حلال فيو دبزح ناي افريكا استايكا دارغا قدي يبلنان تي مسحا زكا تي ملكتات كبكا زخيل زي فيروس زي ناي دخام بزح دكاس دكاس بلاكا رسن غبر الكاخيل وي كم زناي ناي امناي تملاسكاني نبتي دحر عصر تحا مجتمع التي ورحي خاني كما ناي قرصة مسالي ناي اب كسع خاص معكا يخيل مقبخ ابيكا يخيل اما جرشو خاني كنت زبلنا يخاني ويبو خير رأي اتي ملكتني عينها زمت بيش اموخان نسوي قبرالكا جبتي مجمري امس حازة مالتيو بولترا ساوند سكيت كان دحر ريخايو ويكوغراف من هكير كاريخايو اتي تسألام كبدسي حافيسا درقا تري امالتيو فابتي سرارها حادة كان ميت جين برك او دبها لالو كقتل دخيل ماتتي سدخوم من اي مكل خال حايلو خوني خيل ويكاني اتي بزحن اي تي فيروس كلطف ناتو مبزحن خوني خيل جين حادة كان ميت تراجن كقتل دخيل سازي ازي بزعبان ايتي وينتا دولتو ناي افكن تخدين كن اتواغل الزبلوها بزعبا زي ناي هيباتيت فيروس AWHAV زبهال نسيو ابكما تاكا خولو سب حميمو تقندي تقبرو كلينيكال اكزامنيشن هتقبرو لو عينو تريو تي ناي تعتمال حاسو كم يكون مخانو تريو مالتيو انتاي يقبرو لو دكاس ديو تزولكو وعي ديو ويك انزا ديو تقبرو لو كاود بلت اخاني ناي بلات تيست تقبرو ناي دم مرمرا تقبرو لو مالتيو او حجي تي AST ALTWM سويتات كلو تريي كم تزولكو خوم كاني ناي مجمري اخاني تا بايروبين تبحال ناي تاق اي حواهيو خواتا سنتيقو نزنا بيتش قد سرح نسو أبدمنا أبزحو كنديكو مخانو خاني كرعي اللوونا قد المالتي إزي تاتتي نمفلتيو مالتيو سيزي كابتي خطب لو دوتس أنحات وينتا تي قندي ملسي كخبل دولو خمزة عينيس حمام دولو سب لك
بعفن بقول كلك ما سيزخيل من البات نعيتا تيلوم كون يقول يوم اتي افكن تعبيس كن توا تنزحر غير كاب تني اكاونت انا مكبين اي كلكل تخدلو بوتاتات قال كل غير كات ست يوم اي قال كل الحرزيتات تخاتات الكا كين كاين محلالف يخيل يوم جيتي غندي يا افريكا دبال يدكم بدن بتحاسبكم بالعود الدحر قلقل قال مسكتكم يدكم بدن بتحاسبو قال زبال نسيو كابزين العلي جن زتاتاتو وكتابت قالو نوع نمكل خالي لو زتاتاتو وكتابت كتابت كن مكل ناسي انتايو زي قال بزح سفيح زغونه كن غنزارو ولو نخلينا كتابت مالت سي ايتي فيروس مسحس كايو نوع كم زين اي كم نينك اقعون ولو نايدرون كاقحو عجن حنا اب وعي ماي مسيتخايا ايتينا وشت ازولو يمو ولكن العلي ان كم زلو ويد هناك نسو يكون هناك من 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 يكون هناك نسون تا داخل كتابة غير كاتي خايو تسونتنا كيدو بدن بيجيرون عوريو مزينو تقرصونا إذا جزلو سايلو ملسي هبعت حجي فتنا قداماين كلاين ملسي زبالة فتنا قداماين ملسي كيدو نخسرح نعوهم زغطلو زبالة تخالا خلطي نخسرح جزيه وصدر ليو نسرحهم جين ندحر كالي ملسيو تنا بقداماين ملسيلو هتس متيام مدت قعو مالتي يسرحو متيام يقتلو مالتي حجتي ناي كتابة ترجمو زيو اتي زحسكايو فيروس قرصو كيتفاكا مخاطو بقرص يام لخدو قرصو كيتفاكا خمزلو و ويكم دي سرح تقبرو مالتيو ويكا تنكسو توشعو نابسو نتنا يسب اتي نحنا زلو سو نتنا يمكل خالكا اكيدو يسنعو يريو بو متنكاني اكتي ناي بحكي كمت كله تي إنفكتشن ويترخص كمت كله تسريح مثله زلوا نعوم مسرح خاص للتسرح كلتي فوقها تسريح مت يخا يتكع مالتي حج ماني زتكع تي كتابة دي تقبرلو حج كتابة دي تقبرلو تكع كله زبولكو كله كحال فوي رسني ديو ولا كان زاديو قال خحل فيو زناي عبعين هاد رأيو بآخر رأيو بزحنا قرطالو تي كتابة دلو وجن التصريح مسوي زلوا مس مثلا كتتخيدو قاتلومي سلازي تغميت عن كتابة ترجمو ازيو تي دقبر كتابة عبنا كل حيز دقبر حجيز بزع سلستميتن سوسان انترناشنال يونيتي بهالالو نسو غير كاب عادي تقوي نقاع عصف تقول وعد شو عادة إسران مخانيو عبزنا إيدنا نكل تسميو بزع دقبر عبي تغميتا خالو ازي اتي دعافن بقل كالن زم حلالف ناي فيروس اي هيباتي تباهلو تسوعيو بقل البزوح قاني قدا ايكونن جن وي بوخر اي كابزخيل حادة حمامات ازيو تناتو وي بوخر يزخيل ابتعاداتي ناي عينينان ازي ناي تعتمل حسنان كان فرناندو لو كابابي كر اي خيل مالتيو سلازي أتصبغو سي أب ناي قربت ناي رأني مالتي تزبزح أتصبغو أب قربت كاخر روخو لغن تي تنكو عبيو مالتيو سلازي كبيد دخوني وي كال عينة فيروس وي كانسر كخون خيل وي كاب ناي مستزمت ناي سيروزي سبهال كخون خيل زي تاتالو أبزي ناي هيباتايت اي فيروس زبهال حتو تات نحرال لكم كوينوفت ناي بي كتم حلالفنا علنا حتى خول يوم أيك أتصل دحان تلكم نجن أفتنا بيز بحالو خاني كن هنك تصلينا أذكر هذا لكم تا أيت بحال أبشان شعتني مثل ساعاتنا كاو ساعة سلستني ساعة أربعة تاني يوم ترخيبو كاو خايز خلو ناتو خطابات كلماتات كمتز خالة مالتي جاب زي ميكي ناتكي تشمو تبني مات أبزي ناي تزارب كوو حتو تاتا لنن حلو غينوم بويتات كنزارارب عايد حاناقتي ناي بي فيروس كتحلف تخيلي خاتي لكم نهاب تناي بي فيروس كحلف اللوخو دي انا سمع اللوخو دي ويسغيلي تزارب اللوخو
نحوي محنس اللهاي نحوي وتقع حرس انتي بس لكم زي بس تقع حرس هاي قرر كي تقول لنا هذا حركة تخصن سي هذا سان كيلو ما يسقع تسبي فيسبوك يبري خمو فيسبوك الناس ما بري تلو ده حر أبحثه فأنا نحيش مثلك اوكي حرا دحان فعدنا تخوين كل لاي اتو اللوم اوكي ما كور انا ما يحتاج فيسبوك ان حرا بحر يخطط اللي خاص هي سوق قرب حنا بس ساعات نقلن لا دحان دحان عجز دحان دحان عجز مثلك انا ما في متي ماشي نو انا قبل دالي دولا غزي انت دا بفلاي ابزي خصا حجي تزاربنا يا زربات تبريدو ولا يقتل حتو تلو اوكي يقتل اوكي اوكي مرحان زوم ايدو مال علوم دلو خات يوم اوكي ما ينحو يقتل اوكي فقران فقران حتو لك نبزي يا ما تملي سلاده ينو ولا تقول سلافتا خلايك نحرف زلو بتزوي تبع هالنايو نحر كوينو كنا نزارب نخلينا اوكي تحت ملس اوكي حطو لنو ولا ودبار بيرو بلا لما اوكي فقرا بلحزي يا مايك اوكي ميكا اوكي يعني لنا ينطان حوي شبو دمرتي يغني لي انا حطي وي بس كامن تايز وجدت صار دميت خلايك أب كنت وي بو يعرف في حبرة كتير من سمعتي وي بو تعدى وي بو دي حبرة كتير وي كأب كا سمي قليل هل أب كنت تايز ولا كنت سمي تمام فتعدى وي بو وي كأب كا تدور كان سنن بيدني سمي أنا قرب عيسى ردت في حالي دلي يا غني لي ردت أتفضل لي حتى انت كل تحتين مثلا اني ما ت كم انت يزوجك انت قداميتي اوكي فور دي ما بقى شيء اوكي نحاول ما نسال له النعم